کلی بیائی تختا گران کا سائگا کنگو۔ تختے ہستے بیا۔ تختے ہستے وجہ دا۔ پدا تو بیا۔ اتا تو روچ۔ آؤ۔ تو جو تی کا گردا تا، تئی موقع سرا بودا نشتا، آیا کشتا، دو بار تو زرتا و سایہ کا یہ تا۔ گڑا آپ۔ دو تا یک کم مسیح بیمارا۔ تو باکو؟ ما باکو پر ما کمزور تو۔ ارے مادن دوائی میں پکڑتے ما۔ بدنی ما میری۔ ہاں، زبردست، زبردست۔ واجہ من کلا ترا یوشتے سک دوست بی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ء، سکتی و سوری شما ہچبر مگندات ء، اے نیلیں آسمان ء جمبر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ء۔ اچھا گلیں راج، مرچی ما شما روان ء ادا دشت ء یک دمگے، ایشی ءَ را ما گوشاں پیرانی لمب۔ مرچی روان ء پیرانی لمب ءَ ما شما چاران ء۔ اور پیرانی لمب ءَ چے استیں، مردم چنچکاں، لوگ چنچکاں، آبادی استیں یا نیستیں، اے درگت ءَ پوریں بازار ءَ مرچی ما شما وزٹ کنان ء چاران ء۔ اچھا، ما انوں اتکگیں ادا دشت ء اے باغانی تہا چے، انوں ما اے راہ ءَ چے گراں دیم پہ مئے روچ برکت ء نیمگا ایں، ما شما روان ء روچ برکت ء نیمگا۔ اگاں کسے نوکیں مئے چینل سرا اتکا کیچ داستان ء گا، آئی ء واسطہ اے چینل نوکیں، انگت سبسکرائب نہ کتا، گڑا آئی ء سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں، ٹوئیں دلبڈی و کمکے۔ اے راہ مرچی ما شما گرن ء، اے راہ ایں۔ اچھا گلیں راج، ما اتکگیں ادا تئی پیرانی لمبا۔ پیرانی لمبا ما ناکو رمبش کے کرا اتکگیں، ناکو رمبش کارا ما جست پرس کنیں اے پیرانی لمبے درگتا۔ کلی بیائی تختا گران کا سائگا کنگو۔ تختے ہستے وجہ دا۔ پدا تو بیا۔ اتا تو روچ سرا کم بلید مکن۔ سارے سارے جو وشیں۔ ہاں؟ نہ، کم روچ سرا تو فکر نہیں۔ گلیں راج، اے پوریں بازار ایں کہ پیریں لمبے، اے شمارا شر پیش دارگانو۔ اے لوگ انت پیریں لمبے۔ اچھا، واجہ رمبش کہ بازار کوہنیں بازارے، نوکیں نے؟ اے بازار کوہنیں نے۔ کوہنیں بازارے؟ آو، اے کوہنیں نے، مطلب نوشی ما یا برے چران لڈتگاں، شتگاں، اودا ملکاں سرا 20 سالا بند گیش ما اودا نشتگاں۔ آ، ڈگار ان سرا؟ آو، کوریگا۔ کوریگا، اچھا، اچھا۔ کوریگا، باقی پدا ما اتکگاں وتی اے جاگہ ایں کہ مئے پت و پیرکی جاگہ۔ اچھا، پت و پیرکی جاگہ۔ پیرکی جاگہ، آو۔ تو یعنی پت و، آو، یعنی آو، آو، پیروک آو۔ سجا ہمیں دا ہمیں دا، بوتگا۔ ہمیں دا، آو دا قبر۔ ہاں، اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ یہ تو پیر دی۔ آ ٹیما کہ شما یعنی پیداک بوتگے تو بنند وجہ دا؟ شما بنندے۔ تو بنند، تو بنند۔ آ ٹیما کہ شما یعنی تو 10 سالے بوتگے، 15 سالے بوتگے، گڑا تئی اے بازارا اسکول میں اسکول بوتا وانگے واسطہ؟ منی ٹیما نہ بوتا، رندا ہما آ اودا ما بوتگا، ما شما بوتگا، آو۔ شتا آپوش، آو۔ ہمیدا اسکولی بوتا۔ اچھا، آ ٹیما اسکولی بوتا۔ آو۔ تقریباً توئی عمر چنچو بوتا کہ اے ٹیما اسکولی بوتا؟ ما برحال چہ مازن بوتگوں۔ تقریباً 20 سال بوتگے؟ 20 سال گیشے بوتگوں۔ اچھا، 20 سال گیشے بوتگے۔ گیشے بوتگوں۔ ہاں۔ اے کہ تی بازار نا پیرانی لمب، ایشی ءَ را پیرانی لمب چیا گوشاں؟ کبڑ باز بوتا تا نا۔ کبڑ باز بوتا؟ آو، بڑا پیرانی لمب۔ پیر بوتا تا نا پیرانی لمب کنا؟ پیرا کبڑ بوتا نا۔ کبڑ پیر گوشاں؟ آو۔ اچھا، کبڑ پیر گوشاں؟ آو، آو۔ ہاں۔ پیرانی لمب۔ زبردست، زبردست۔ آو۔ ہاں۔ انو درا ٹریکٹر گواتکگاں تو ہچ نیشت، صفا کتگاں نا۔ وقت اے شومی درچک نہ بوتا۔ اے درچک کجا بوتا؟ آ ٹائم کہ یعنی ڈیم نہ بوتا، آ ٹائم ڈیم نہ بنتا، تئی بازار مردماں چہ کار کتا؟ مطلب شین چمی کار چے بوتا، چمی تئی ملک گون بوتا۔ آو۔ تو جوتکی کا گرداتا، تئی موقع سرا بودا نشتا، آیا کشتا، دو بہر تو زرتا و سایہ کا گرداتا۔ گڑا آپ چون داتگاں؟ آپ بلے، آپ کورے بوتا، اللہ ہے۔ ہاں، زبردست، زبردست، اچھا، اچھا، اچھا۔ دے، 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 آپ نہ بوتا۔ یعنی اورانی سرے بوتگاں؟ اورانی سرا بوتا، اورا اللہ رحم کتا۔ آنگ اور بوتا، کورا آپ آورتا، کورا آر کتا، آ جا، آ دیمے زمین کورا گپتگاں۔ اے دیمے زمین، اے کوہانی آپاں گپتگ انت، پر و بر کتا کشتگ۔ گڑا تئی بازار گیشتریں مردماں ہا ٹیم با ہمے ڈگارانی سرا کار کتا یا کہ 100 ءِ تہا 20 مردم ءَ یا کہ 100 ءِ تہا 10 مردم ءَ ڈگارانی سرا کتا، باقی مردماں کار نہ کتا یا کہ چہ کار گوما آہاں ہمگرنچی بوتا، کواں کار گوما مشکل بوتگا؟ چی کہ مئے اشکنے اے کوچگے مردم بوتا۔ آؤ۔ امیری بوتا کہ یہ کار ہمے بوتا۔ آؤ۔ اگاں گزیری بوتا کہ یہ کار ہمے بوتا، اگاں غریبی بوتا، غریب وا، بے وسیں گت۔ آؤ۔ آؤ، آؤ۔ تئی رندا بوتگ ما۔ آئی دا ملکت نہ بوتا۔ آؤ۔ تئی دنبا آرچی بغیر ملکا زمین نہ آدیں، دگہ کار نہ بوتا۔ دومی یکیا 10 دانہ پس بوتا۔ 10 دانہ پس بوتا، بغیر ملکا نہ بوتا۔ آؤ۔ آرچی نہ بوتا، ہچ دگہ نہ بوتا، ہچ۔ گڑا آ مردم کہ کار نہ کتا ہمے ڈگارانی سرا نا۔ آؤ۔ گڑا آ مردم کہ لس نو کار کتا، لس نہ کار نہ کتا، گڑا آہاں کواں کار گوما، یعنی ہمگرنچی کتا؟ برا کار ہمے بوتا، کسی آ کتا شر، اگاں اشکا نشتا، دگہ کار نہ بوتا، آ ٹیم ہچ۔ آ ٹیم چوشیں مردم بوتا کہ در ملکا شتگاں؟ تئی بازار مردم در ملکا؟ ان آ ٹیم نہ شتگاں۔ کدا اگاں یا، چمی آ مے عمرے مردم در ملکا بازیں نہ شتا۔ ہاں، انو اچھا۔ مہلوک روگا ایں۔ انو تو چمی ڈنا ئے، تو چمی چاوتی اریا بندے 10 مردم و برے ہمانگو۔ ہاں۔ بلے آ ٹیم نہ بوتا۔ آ ٹیما کہ شما اے ٹکے سرا آپ وارتا، تئی ادے زمین چیر آپ ورگے واسطہ چون ایں؟ آ ٹیما آپ ما وارتا، وقتا ما وارتا، دا ڈگاری بوتا، چمی ہر وقتا کہ اور بوتا ما یا آپ وارتا۔ ڈگارا چے آپ وارتا؟ ڈگارا وارتا۔ چرائی ءَ بعد آ دیما چائی جتا، چمی نام بوتا زرکی چا۔ زرکی، ہاں۔ اے شت پشتا بوتا۔ آؤ۔ شت پشتا بوتا، بلے اے جاگہ کمو لوگ ہما دیم ترا بوتگاں۔ جی آؤ۔ کن لوگ ہمشی شتا جاگہ برتا کہ ہندو کنزتا۔ آؤ۔ اولاں شت کہ نبوتا لوگ ہما دیم ترا بوتگاں، چاہا بوتا۔ ڈولے سرا آؤ۔ نندگ مشین و بنداک پہ بی بی۔ گڑا اے آپ وش بوتا چاہے؟ آ چو ناہے وڑا شیرکن۔ زبردست، زبردست۔ گڑا انو کہ مردم اے آپ ورگنے بازار ہے، اے کواں ذریعہ چہ آپ ورگنا چاہ استے؟ انو چاہ اس بور جتگاں واداں۔ انو واداں؟ واداں چمے عملا۔ ہاں، ہاں، صحیح گپ ہے۔ اچھا، اچھا۔ اشکنے واداں۔ یعنی ساریا ہمے ٹکے سرا ہاں۔ دپا ما بی ادبی کہ ای مسیت دپا چاہے بوتا، چمی پمپے پری بوتا۔ جی ہاں۔ ای پمپے آپ تو وارتا ترا گپتگی۔ ہاں، ہاں۔ جتا ای دی مدگے بوری، ای سوری۔ جتا ای دی مدگے یک ایشو سوری۔ ہاں۔ آ ای لوگاں پشتا یا چاہے جتا۔ وش بوتا، پدا چہ مئے ایمان ہم سور انت۔ ہاں۔ ای دیما دگہ چاہے جتا، ڈول سرا بوتا، ناہا شیرکن بوتا، آئی واجہ لڈتا بردگاں، آئی دپا ڈنگر پر داتا، ای۔ ہاں۔ ابھی سور ہے۔ آ سور نہ بوتا، آ جو کاشا سور نہ بوتا، وش بوتا۔ انو دا بستا، ای۔ ہاں، یکی آہی دا جتا۔ ہاں۔ ای اس سمادی میں جتا۔ ہاں، ہاں۔ ہاں، ترا وجہ وقت اشتر گوک۔ منا گوک نہ بوتا، تئی ڈولیں واجہ کاری ہے، اچھی شرارتی بوتا، ایشی وتی گوک، ہرچی با کتا، ہرچی بوتا، منی زر بوتا، بس من گو منا اشتر۔ اشتر بوتا۔ ما اشتر تی باز بوتا اشتر؟ انہ من چا وڑیں باز نہ، استا یکی دو بوتگاں، سے بوتگاں، ہمیں وڑا بوتگاں۔ آؤ۔ گڑا واجہ اے تئی بازار تقریباً چنچو لوگ باں؟ لوگ واجہ ما ایسا۔ اندازہ؟ 100ی باں، 150ی باں؟ باں، چو باں۔ ہاں۔ تئی بازار مردم چوشیں مردم ہستیں کہ اے لڈتگاں شتگاں تربت و گوادر و کراچی مراچیاں، یا کہ تو گوشگا ئے کہ ہما مردم کہ ساری بوتگاں، مئے لوگ مردم، یعنی مئے بازار مردم نہ شتگاں؟ مئے جندے گروپ مردم کہ ہرچی کہ مئے سیاد وارثیں۔ کنتیں۔ ہاں۔ تربتا نی۔ آ بردگا تو مسیتے نمان کو عبدالباقی۔ جی، جی، ہاں۔ ہمیں دا دہی 15 لوگاں سے بے مردم۔ بس۔ ہاں، اچھا، اچھا۔ مئے مردم شہر۔ ما شہراں شوت نہ کن۔ نہ کن۔ ہاں، صحیح، صحیح۔ اشکنے، صحیح۔ ما شہراں شوت نہ کن۔ مئے مردم نی۔ شمے بازار نادراہ جاہ ہستے؟ ہاں۔ نادراہ جاہ۔ مردم؟ نادراہ جاہ، اسپتال۔ اسپتال مئے بازار کجیں؟ سکراتا ببو چدا گاڑی بگر 2000، 3000 کلدار بدے اور برو بلنا بدو، برو ترا ادا چاری ڈپا دستا جندی پشتا ماندن روتے ہم دگہ ما کمپوڈر اوشی ای ڈپ کے کود ڈپے دکا او اینچو زر بگر پشتا ماندے برو۔ پدا اشکا بلا بنا۔ آودا چمی اسپتالے۔ اسپتالا تو سکراتا بے بے، ادا گولی شی نی۔ گولی چانگ چہ سرکارا کہاں بھر چونش کنا، بہاش کنا، چونش کنا۔ وتی ما آسے مردم دیا۔ صحیح، صحیح۔ پر مئے کرے علاج نی۔ آؤ۔ گڑا گپت و گیرا تئی بازار مردم کجا رواں گپت و گیرا؟ گپت و گیرا، گونڈکی نارشت مارشتے، چونیا بازار رواں، شہرا رواں؟ شہرا رواں۔ آؤ۔ ادا دگہ نارشت گپت و گیر نی۔ ہاں۔ ادا چیاں، ہمیں گونڈو، ہمیں پوپک، موپک نیاں۔ آؤ، آؤ۔ ادا یا لوگ یا سا آدی نیمگا یا ہمیں دائیں۔ آؤ۔ او اے میں پوشن تے تو ٹیٹر اوشتاتگاں۔ جی ہاں۔ ہمیں دا گونڈکی تو پلکی بستا ہمیشی تو کل پوپکا۔ آؤ۔ آ شت پشتا دکانے ہستیں، ہم ادے نہ، آ برزگیگیں۔ ہاں، اچھا، اچھا۔ اشکنے مے نہ، ہاں، مے اچھا۔ قومی ہو نہ، او مے کرے ہو نہ۔ ہاں۔ گڑا ناشتہ گرگا شما مثال ہے، نارشت نہیں۔ شمے لوگا بازارا جوڑے خیر وشے برابر ہے، طبیعت وخیر ہے، ٹھیک ٹھاک ہے۔ تئی نام کیا ہے؟ خلیل۔ تو منا زانے؟ کجا دیستا؟ Good, good, good. اچھا، اے ما ترا گو کہ تئی بازار یا کہ تئی لوگا یا کہ مہمانے بے نا، ہاؤ۔ تربت شہر و دور ہیں۔ ہاں۔ نو تو ناشت زورگا ہمیں در آئی دیے یا کہ تربت بازارا؟ ای برزگا دکانا نارا میں کمینی ممینی بی۔ ہاں، اچھا، اچھا۔ او اے ہم شت پشت دکانا اچان ہم بی۔ آؤ، آؤ۔ باقی مئے بازار توکا نی، شت پشت، ترشی ہاں گڑے گی تو۔ ہاں۔ اگن بگنے 10 روچا دکانی کا بند بی، بند بی۔ بند بی، ہاں۔ صحیح، صحیح۔ مئے قومی نہیں، مئے میتگے ہو نہیں۔ ہاں، صحیح، صحیح۔ آؤ۔ مشکل جاگہ۔ بیاڑے بیٹا۔ ایک توڑے مانگا ہے؟ آؤ۔ ہاں؟ آؤ۔ تو آواز دے، اشارہ مدے۔ وانگا ہے؟ آؤ۔ ادا اسکول ہستے؟ آؤ۔ پنچ وانا؟ آؤ۔ چیچو ماسٹر؟ یک، دو۔ دو۔ دو؟ آؤ، مئے وتی اسکول کجا ہیں؟ اسکول آہیں مسیت کرے۔ مسیت کرے ہیں؟ آؤ۔ ہاں، بارے ما رواں مسیت، رواں مدا؟ آؤ، مدا۔ آ، گڑا شما چمی اے تئی اشتر تئی یکے نے؟ پشت منی یک کے دو کلیل کو اشو کلیل۔ در نماز گرے، در نمازی کہتے ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ اشتر کا کشا کم ہو۔ برے اشتر پو واجہ، برے اشتر پو کشا، برے۔ بیا۔ دو اشتر، اشتر، اشتر دو دن واجہ رحیم بخش تئی اشتر یکے نے؟ یک کے دو تا، یک کے کم اشتر بیمارا۔ تو باکو؟ ما باک پر مقام زور تو۔ ارے مادن دوائی میں پکڑتے، ما نیار تو مجھ پسی دوائی تو۔ ہاں، تئی پس، واجہ رحیم بخش تئی پس تئی ہاں؟ اللہ ہے گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چچو باں؟ ما حساب نہ کتگ، ہمیشہ وپتگ۔ تو چون ندان چچو باں؟ ما حساب نہ کتگ۔ گونڈوی ندان، شما ندان اے؟ ایشاں حساب نہ کتگ، جا۔ 50 زیادہ؟ من ہمیشہ من تو وپتگ، ما لوگاں دپا اگا 50 باں، اگا 40 باں۔ کا ما پدا تو ڈگر سرکار دیے؟ آؤ۔ انو کا ما ہستیں؟ ہم دگہ کارے، ہم اس پوچھے تو شکر دیتا، من نش اوش کیا آپ نہیں، آپ نہ داں، اوش کی نواب نہیں برانتی۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ واجہ رحیم بخش تو یہ اشترا را داشتا؟ داشتا تو لن چونی؟ ہاں۔ ما، یعنی منی اے نادراہی من چہ اشتری سرا چتا۔ ہاں، اے چون یا گڑا؟ بلے۔ جی ہو۔ من داں اے اندازہ بوتگ، من اشترا بوتگ۔ یعنی اے گونڈوے قدہ بوتگے؟ آؤ، اشترا بوتگ، من اشتر بوتگ کو بہا۔ آؤ، آؤ۔ اشتر من کو بہا، من شتوں جاگے من مردم برو راسے، من راسے، یا مردم یا منا بددعائی کو منا گوشی تو۔ ہاں۔ یہ اشتر تو بہا کو لے گئی یا تو۔ آؤ، آؤ۔ یہ تو بہا کو تا تو داں زندگی اشتر یکا نہ چھٹے۔ تو اشتر کرا بوشت کمو۔ اچھا، اچھا۔ چے واسطہ بزاں؟ تو بہا ما کتے؟ تو بہا ما کتے، اسی شرکتا تو ما داتے۔ ہاں، ہاں۔ ما اگاں بہا بکی، ما پورے گنوک بی۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح، صحیح۔ اے انو تو شر چہ کار گرگانے؟ ایشیا بلے، ایشی کار ایشی کہ ایشیا دو تا کاگاں چنا لڈن تی کار انتی۔ کا کاراں؟ کار انتی۔ اولی گونڈو روان گوں، گونڈو سوار بان پدا کا، اولا منی جین جوڑ بوتا، من شتگو، من سوار بوتوں، شتگو ملکا پدا سوار بوتوں، اتکگوں۔ من گوں نشت لگی چماں کوروں پادا مگرو۔ اچھا، اچھا۔ او۔ گڑا ساریا میں گو شمے بلوچاں کسی کہ سور بوتا، اشتر سرا سالونک ءَ سوار کتا نا؟ آؤ۔ تئی بازار ءَ گڑا ای انگا ای رسم است نیست؟ نون نے واجہ، نون نیست؟ نے۔ نون اشتر جند نیست۔ ہاں، اچھا، اچھا۔ اشتر نیست۔ صحیح، صحیح۔ تئی یکیں بازار یکیں اشتر، اگاں ای بازار دگہ اشتر مشتر است؟ آ لوگاں یا اشتر دو اشتر است، باقی نی اشتر۔ ہاں، اچھا، اچھا۔ اے زرتا منا تا متا شیشے ما بیدی ما بیمار گنتے۔ ہاں۔ منی پیرو بوتن دے۔ آؤ۔ بھائی، وقتی اشتر بہا کرتے، آ بازار شوق دنیا جاؤ۔ اے 3 لکھ و 50 دوست مت نہ دئی۔ انو لوٹتے کہ 3 لکھ و 50؟ آؤ، من نہ داتا، مت نہ دئی، مگر بدنی ما میری۔ ہاں، زبردست، زبردست۔ واجہ من کلا ترا یہ اشتر سک دوست بی۔ مانا گوشے؟ آئی۔ مطلب شی، من کلا اندازہ بوتوں، من گوشترا بوتوں، یہ اندازہ۔ آ، واہ، واہ۔ وتی چک نیارتا اولی۔ آ، چک نیارتا۔ ہاں۔ ہمیشہ، برا من جتا پہ گونڈینی۔ ہاں۔ ہاں، اچھا، اچھا۔ تو شیر وارتا اشترے ہو؟ بالکل، من متکگا۔ زبردست، زبردست۔ ہاں۔ ہاں۔ واجہ اشتری مردمی بوتا۔ صحیح۔ او آ کہ سیلاب گپتن درتکاں، لہتیں شاتے پشتا نہیں، لہتیں شو آ ڈیمبے کرا نہیں۔ جی، جی، جی۔ او چمودا بس بات پر رد دیتن، آکا وڑا وڑا بوت۔ ہاں، جی، جی۔ اچھا، گلی راج ما اتکیں بازارا، پیرانی لمبا، پیرانی لمب شمارا ما پیش داشت، واجہ رحیم بشکارا ما اے درگتا جست و پرس کو، واجہا وتی جستانی پسو دات۔ اے بازار توکا یا اسکولے ہستیں یا مسیتے ہستیں، اے کوہنیں بازارے دشتے توکا۔ یا ڈاکٹر۔ اے ادن اسپتال نیستیں، ادے مردماں وھدے کہ نادراہی گی تو آ ڈائریکٹ رواں تربت شہرا رواں۔ مئے ولوگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے، شما وتی کلدرے بدارے، وتی ہمسایگانی کلدرے بدارے۔ ما شما رونے باقی بل نگور بازار دگہ لستیں بازار ہستاں، ہما بازار ما شما تر و تاب کنندے۔ شما اللہ ءِ میار و باوٹ باتے۔